تقيمن صلاة تنها عن الفحشاء والمنكر. الله وي من سره ده بدو کارونو نا مني چه منزم کئی و حرامم کئی، منزم کئی پرده مالم خوری، منزم کئی خزم بربنده گرزی، منزم کئی لورم بربنده گرزی، منزم کئی بیسکوپ تمزی. ٹک شو دا منز ده چه منز سره ده بدو کارونو نا منی کی او تا ده بدو نا منی نشو نو منز ده نشو کانا نو منز ده ایچام نکی ده ایچام آسه ده غری وار از ما مرگره ده جمعی منز لازم جمعی منز نا وقت ده جمعی منز لازم مال پا آرام که نا بلتاوکا ما تا گوری ما تا دا اور پا ٹول ملک لگے دلے دے تارو نا بس ہوئی ٹول بلتاو کا دیکھو گو رہی تاسو چی پا صف کے والاڑی ہے او در سردرین سلورم سڑے اغا والاڑی چستا خوخنی السلام علیکم ورحمت اللہ نیس کے مسئلہ دادا چی نیت کے با ملیکی راولے او نیت کے با اغا سڑی راولے چی کمستا دے سائٹ تا ناز کی تا اغا سڑے نیت کے راولے چکم سڑے ستا دے سایت تناستی چا ستا بدی شی نداد جمعی نو ستا کپر او خرکا نا ٹک شو مالا قرآن را کئی چا مخ کی منستا والارم پا مسئلہ باندے او السلام علیکم ورحمت اللہ چی بجلگر ملاسف ستا نیت کے دو چی دا دیخوا مقتدیان اٹھولو باندی دے سلام بی پا دا دیخوا دیم سلام بی مالا را کئی واللہ کے او خرم دیکھو جو را پسی آغم ملاری چی چا سرسائن نی را کری چا دا مڑی کپن نی را کری چا سرمن جو پا دے دلازت سلام ویم ویا دا زمین منزی نری پا جماعتی نکی دا زمین جنی زمان پا خبرہ پوئے گئی بیا دے دا ڈمتوب دکان ویستے دے پا ملکے بلو پرنٹ دی چلی گی پا دکان کے دا ڈم و غزل قوم او دا قوم بچو تا سپلائی کے او دا جماعت مانزتا جمع تا منڈے وحی ستاتول ملک دا دینا ڈک دے کنے دے ڈک و سبکی منزل دے دا حال حج تا چلار شے پا کراچا ائرپورٹ چی کچھ سے تازہ گیرا کالا کے سوٹے مخرا روان یو بزرگ تزور غلے ماورتیل چی دوارا توکا ما تیل خلق رازی چیز پیغمبر لٹھوم شکل دے پیرنگی جوڑ کرے دے لٹھائی پیغمبر نو دے پیرنگی پا شکل کے پا پیغمبر چاہتا نہیں ملائی گی دستا ملک دے دستا وطن دے ما بگرم آوائی نا تاسو مولیان خم داسی ہے زوان چی لانت تکے واو رئی نو دا طول وائی چی اول پا بجلگر مولا چی پا داسی ملک کے زو سیگر چی پا کم ملک میں ایس واس نرسی ایس چالا سبیر نشم ورکولے نو لانت چی واو رئی اول پا ما اس وقت میں نرسی